دكتور Aïe, tiens. C'est bon? C'est bon. في المالي قادم دو تري غران كلوب مي دون بيتي كلوب يعني ونخدم مع داك على كل حال عنده خبره شويه على مستوى خارج بلادو وخدم يعني في بلادو سي دونك إلي تيتولار دان ديبلوم يو اف ا دونك على مستوى في كرة القدم السنة بدا مع شوية ونتائج تاعو كانت تاع المدرب نظن احنا يعني كان اداره وين تخمم على الانتيري تاع الفريق يعني في المرتبه راهو مرتبه ثالثه متاهل رانا اليوم رانا متاهلين لدور 16 تسمى زدنا بالي في لاكوب دالجيري نظل خممنا وانا كمناجر عام وما يخفيكمش بلي كنا في تربص في تونس وفريق اتحاد الشوية كانت في نفس المكان في التربص انا كمناجر عام يعني شفت كانت عندي نظره كانوا فريق اتحاد الشوية يدربوا قبلنا او يدربوا بعدنا ولعبوا مباراه ضدنا شفت هنا يعني بلي مسيو كالين اوغستا بلي سي ما ماركي هذا لونترينور الفريق تاعو كان منظم من الناحيه التكتيكيه نهار اللي لعبوا معنا وحتى يعني لا كاليتي دو ترافاي في التدريبات يعني اللي كنت انا نحضرها وكما حضرت بعض الفرق تاع التدريبات اللي كانوا معنا في المركب تاع عين درهم وبعدها يعني كما يقول لك تكلمنا انا وياه خلينا تبدلنا يعني لي كوردوني كيف لكن ما كانت عندنا حتى نيه باش نغيروا المدرب ولا يعني كيفاش جات يعني كما تكلم المدير العام ان المباراه تاع جمعيه وهران سيتي النقطه كي اللي افاضت الكاس يعني وين احنا كاداره ما تقبلناش المردود رغم اننا كرياضيين نتقبلوا الهزيمه ولا كان فريق احسن منا ما كانش مشكل لكن المردود والاداء تاع فريق اتحاد البوليده في الثلاث مباريات الاخيره زائد لي دو ماتش تاع لا كوب الور سيتي تكلمنا احنا كاداره قلنا باللي لازم يكون حاجه جديده وين شفنا حسينا باللي يعني من اللاعبين ما فيش تجاوب يعني ما فيش يعني لا فورم يعني المستوى تاع اللاعبين من الناحيه الفرديه ولا من الناحيه من الناحيه الجماعيه رانا في الجوله العاشره ومازال ما حكمناش يعني لو ريتم دو لا كومبيتيسيون هذا يعني وانا كتقني نوعا ما نعرف شويه تكلمنا وانا لازمنا تغيير يعني ومن بعد شفنا السيره الذاتيه تاعو كانوا عده اسماء اللي باش يناسبوا يعني تشاورنا وشفنا في بحر الاسبوع عطينا الثقه للمدرب المساعد كمال صان وبقينا في اتصالات مع خذينا اتصال مع مسيو كالين اوغستان وكان متحمس وعرضنا عليه التدريب وفريق اتحاد بوليده كما قال المدير العام استدير الفريق اللي اي مدرب واي مدرب يحب يدرب فيه وكان متحفز وشاهدنا انه انسان هذا اللي ديبلومي وشاب وطموح واستدير شفتونا بلي يتماشى مع اللاعبين اللي راهم عندنا دوكا واتصلنا به ويعني حتى اليومين قبل يعني يوم الخميس وين عرفنا بلي عطى الاخر
وتكلمنا عليه معاه على الاهداف تاع الفريق، يعني تكلمنا معاه كل شيء قبل ما يجي من رومانيا. يعني جا الامس البارح وين خميس، يعني كان كنا نقولوا باللي رسميا راهو معنا وان شاء الله، يعني ما عندنا حتى احنا اللي يجي بان بليس الفريق هو اللي يكون مرحبا. احنا فريق هذا في اداره والفريق، احنا جينا هنا باش نرفدوا المستوى، وكما قال باللي الاهداف تبقى هي هي. يعني تكلمنا معه ان رانا نكونوا في فريق تنافسي، والى جات الصعود مرحبا بها، والذهاب ان شاء الله بعيدا في الكاس لمالا. وهذا هو ان تم اختيار مسيو كالينو غيستان يعني باش يشرف على العارضه الفنيه، وحنا رانا هنا باش نوفروا له كل المحيط باش يعمل في اريحيه، وان شاء الله يزيد يرفع مستوى تاع هذا الفريق. هذا لو كونترا تاع المدرب كالينو غيستان، نظن مع تعاقدنا معه لمدة 6 أشهر حتى لجوان 2017 قابلة للتجديد. يعني لو يكون يعني العمل تاعه والأهداف تحققت وشفنا باللي هذا يعني يناسب هذا الفريق، لما لا احنا كإدارة يعني عدنا هذا المشروع هذا المدى يعني البعيد، وإن شاء الله يعني يحقق الأهداف تاع الإدارة وحتى يعني الانصار اللي راهم يستناو في هذا المدرب الجديد. ان شاء الله لما لا ان شاء الله يكمل معنا ان شاء الله، وحنا نتمنوا له كاداره ولا كانصار ان شاء الله كل لا ريوسيت ان شاء الله مع هذا الفريق. وان شاء الله احنا هنا باش نتعاونوا كانصار، لجنه انصار، الاداره، الجمهور، باش الفريق هذا يكون يعاود يرجع للمستوى تاعو، وان شاء الله نحقوا الاهداف تاعنا ان شاء الله. Je suis très content que je suis à Blida. Je connais bien cette équipe, ce club. Je sais que c'est un club avec tradition en Algérie, avec beaucoup de supporters qui aiment l'équipe. Et pour moi, c'est un honneur pour être entraîneur à Blida. On a rencontré Blida au stage à Indram. J'étais impressionné de l'infrastructure, d'organiser, de discipline, de groupes d'équipe. Ça signifie que c'est un club professionnel qui pense pour l'avenir. Et pour moi, pour l'entraîneur, pour être ici, c'est un grand carte de visite. Et aussi, Blida peut ouvrir mon route en carrière. Je suis très responsable. Je ne m'amuse pas avec le supporter, avec le dirigeant, avec le joueur. C'est pas quelque chose de facile. Je n'attends pas le temps pour passer et puis entrer à la maison. Non. Je suis venu ici pour longue route. Je pense pour l'avenir. Je ne pense pas seulement pour un seul match et puis je vais entrer. Non. Est-ce que, avez-vous une idée pour votre nouvelle équipe? J'ai une idée. Mais je suis entraîneur de 14 années. Je n'ai pas besoin de beaucoup de temps pour connaître le joueur. Dans 3-4 journées, je vais connaître toute la capacité du joueur. Ce n'est pas la première fois quand je prends une équipe la phase aller. J'ai l'expérience pour prendre l'équipe la phase aller. Le mieux pour l'entraîneur, c'est commencer à la début, pour avoir le temps, pour connaître, pour préparer. Mais aussi, j'ai appris beaucoup d'équipes la phase aller. Dans une semaine, peut-être après le match de Boussada, je vais connaître toute la capacité des joueurs. Je veux que le supporter de Blida aide à côté d'équipe. Parce que dans un parcours de championnat, va être aussi le moment difficile. On ne peut pas gagner tout le match. Même Barça, même Real ne gagnent pas tout le match. Ils sont les meilleures équipes. Quand on va entrer dans une période vide, je ne sais pas quand on va venir, je veux le supporter à côté de nous. Et concernant les objectifs pour l'équipe? L'objectif, je sais, tout le monde veut gagner. Même moi, je veux gagner match par match. Mais mon objectif personnel, c'est pour développer un bon football. Un football offensif qui amène le supporter au stade. Ça, c'est mon objectif professionnel. Vous connaissez bien le football algérien? Bien. Je connais le football algérien. C'est un bon football qui a progressé. Première fois, j'étais en Algérie 2010. Maintenant, nous sommes 2016-2017. Ça veut dire 5-6 années, le football a progressé. Malgré qu'il y a les gens qui disent que le football algérien tombe. Non. Le football algérien a progressé. C'est un bon football.